السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج پھر ایک کلپ کے ساتھ حاضر ہیں پیر سید احمد رضا شاہ صاحب کے۔ کافی فنی بھی ہے، اصلاحی بھی ہے، معلوماتی بھی ہے۔ چلیں سنتے ہیں، آپ سنیں گے انشاءاللہ، مزہ آئے گا۔ خدا دی قسم ہے جلے قاری صاحب، تساں تاں ہݨ ماشاءاللہ وسیب وچ آندے ودے وے ول لیکے کھٹیسو۔ ایمان نال۔ تساں حالی متعلم توں ہݨ تساں وسیب وچ آئے وے، جلے انہاں دے نکاح پاوݨ ویسو، ٻڈ ٻڈ تے اساں مرسوں۔ اے مسلماناں دا ٻال ہے۔ پوری برادری دے سامݨے نہ موئے اساں ٻیٹھے ہونے ہیں۔ جیکوں کلمہ نہیں آندا، غسل دے فرض آندن، جیکوں غسل دے فرض آندے، ایندا جسم پاک تھیندے، جیندا جسم پاک نہیں، اولاد حلال دی ڄمسی۔ نہ لقمہ پاک ہے، نہ نطفہ پاک ہے، نہ جسم پاک ہے۔ ڄمسی تاں مرزا۔ جیندے لقمے ہی پاک ہن، نطفہ ہی پاک ہن، جسم ہی پاک ہئی، ماں ہی پاک ہئی، جسم ہی پاک ہئی، ڄمے تاں پتر مہر علی ہن۔ کیا بات، کیا بات، کیا بات۔ کوٹ ادو ایݙو ہے، ایݙو ہے۔ ہاں، کوٹ ادو دی چنڈ ہے، ہک وݙا سارا قصبہ پئے وے، قصبہ پریہار۔ پتہ ہے اوں قصبہ پریہار اچ کون جوان ستا پئے؟ اڄ توں 350 سال، 250 سال پہلے جوان علم پڑھ تے آیا پئے۔ جیڑھے تساں اڄ ودے پڑھدے وے، او جوان پہلے پڑھ تے ستا پئے۔ پوری دنیا حیران ہے تہاݙے قصبیاں توں کہ ساکوں ہک دفعہ تاں خواجہ صاحب دا مزار چا ݙکھاؤ۔ آپ وݙے سائیاں دی پاک بارگاہ اچ ملتان اچ واسطے تشریف گھن ڳئے ہن۔ ملتان کوئی چھوٹا جیہاں شہر ہے؟ جیڑھے کبوتری باز کوں ݙیکھو اتھائیں ڳیا ودے، جݨے کبوتر اتھاؤں ملدن۔ جیکوں ݙیکھو چاہے جتی ملتان اچوں ملدی ہے، ٻیا آہدے کپڑے اتھاؤں ملدن، ٻیا آہدے ڈھانڈے اتھاؤں ملدن، ٻیا آہدن کپڑے اتھاؤں ملدن، ٻیا آہدن جتیاں اتھاؤں ملدن، ٻیا آہدن کوئی نہ ملتان دا حلوہ مشہور ہے۔ اوئے کشا مشہور کائنی وے، اوئے ملتان دے ولی مشہور ہن۔ او شیخ سعدی علیہ الرحمہ ٻیٹھے فرمیندن، ملتان ما بجنت اعلیٰ برابر است، آہستہ پا بنہ کہ ملک سجدہ می‌کند۔ لوگو، ملتان اچ جݙݨ وی آواہے، ہولے ہولے قدم چوا تے ٹراہے۔ ملتان دی سرزمین دا کوئی چپا ایسا کائنی جتھاں رب دے فرشتے سجدہ نہ کریندے۔ اور ٻیا ہک وݙا سارا جوان ہے، ملتان اچوں فیض گھن کے ڳئے، استاد کل، فخر المدرسین، جامع المعقول والمنقول، حضور شیخ عبدالحق محدث دہلوی، جیڑھا دلی دی جوان شہر دے اندر ستا پئے، او تہاݙے ملتان اچوں رنگیج کے ڳئے۔ تساں تاں قلعے تے ونڄ تے فوٹو بݨا تے واپس آ ڳئے ہوئے۔ پھڈیاں۔